السلام عليكم. في هذا الفيديو غادي نتعرفوا على درس من دروس تصريف الافعال ديال المجموعه الاولى le présent de l'indicatif. Bonjour, aujourd'hui on va voir une leçon de la conjugaison, une leçon du présent de l'indicatif, الحاضر الدلالي ديال المجموعه الاولى, les verbes de premier groupe. La définition. تعريف. Le présent de l'indicatif exprime un fait ou une action. الحاضر الدلالي يستخدم للتعبير عن حقيقة ما أو حدث ما qui se déroule au moment où nous nous exprimons, اللي كيوقع ولا كيدور في واحد اللحظة اللي كنعبروا فيها. يعني le présent de l'indicatif هو أكثر استعمالا في اللغة الفرنسية. Le présent de l'indicatif s'emploie dans plusieurs cas. الحاضر الدلالي يستخدم في العديد من الحالات. وغادي نشوفوا اليوم أهم الحالات التي يستخدم فيها الحاضر الدلالي, le présent de l'indicatif. Le premier cas, pour exprimer des actions qui se passent au moment même. أول حالة يستخدم للتعبير عن أحداث اللي كتحدث في وقت ما. Exemple. En ce moment, je range mes affaires. مثال. في هذه اللحظة أنا أجمع أغراضي. Je range mes affaires. أنا أجمع أغراضي. Le deuxième cas, pour exprimer des actions habituelles. الحالة الثانية اللي كنستعملوا في هذا le présent باش نعبروا للتعبير على أحداث معتادة اللي كتوقع دائما, شي حاجة اللي كتعاود شاك جوغ تقريبا ولا شاك سيمين, مهم شي حاجة اللي معتادة اللي كنتعاود وكدار شحال من مرة. Exemple. مثال. Chaque matin, je mange mon petit déjeuner. كل صباح أنا آكل وجبة الفطور. Le verbe manger qui se termine avec ER صرفناه في le présent de l'indicatif. Chaque matin شي حاجة اللي chaque jour كيف ما قلنا action habituelle اللي كتعاود. Le troisième cas, pour énoncer des choses toujours vraies. باش نعبروا ولا نعترفوا بشي حاجة, نعترفوا بالأشياء اللي دائما حقيقية, بحال مثلا شي حاجة اللي ما يمكنش تغير, نعترفوا بشي حاجة اللي كونية. par exemple نعطيو مثال, la terre tourne, هذه حقيقة علمية ما يمكنش نغيروها. la terre tourne, الأرض تدور. le verbe tourner il se termine avec ER, un verbe de premier groupe. Les terminaisons. Pour conjuguer un verbe du premier groupe, il suffit d'ajouter un radical, les terminaisons apparaissant en rouge. Le radical est la partie qui reste lorsqu'on retire ER. باش نصرفوا فعل من المجموعة الأولى يكفي أننا نزيدو في لو راديكال هو هذا اللي اون بلو في هذا ليكزامبل ديال لو فيرب جوي, لعبه. هذا هو لو راديكال جو اون بلو. كنزيدو عليه لي تيرمينيزون, ها هما لي تيرمينيزون لي اون روج اللي كنشوفوا لتحت, او اس او ان اس او زد او ان تي. هادو هما لي تيرمينيزون اللي خصهم يتحفظوا, كنلقاوهم دائما في لي فيرب دو بروميير جروب. كنخليو لو راديكال ومن بعد كنزيدو لي تيرمينيزون. نشوفوا مثال. le verbe jouer لعبة, je joue, tu joues, il joue, nous jouons, vous jouez, il joue. هذا هو le radical joue. هي la terminaison. عندنا es, ons, ez, ent. بعض المرات كيكونوا دي زيكسيبسيون, بعض الاستثناءات في الافعال ديال المجموعه الاولى اللي كينتهيو ب er, les verbes de premier groupe. هذيك كيكون واحد الحالات خاصين. باغ اكزومبل لو فيرب مونجي se termine avec GER, كتكون دي زيكسيبسيون. غادي باش ما نكثرش عليكم بزاف هذا الفيديو, من بعد ان شاء الله غندير لكم درس خاص على
الاستثناءات اللي كتكون في المجموعه الاولى ديال لو فيرب كي سو تيرمين افيك او ار. نوريكم شنو هما لي زيكسيبسيون وشنو كنديروا. نشوفوا واحد التمرين هكذا باش نتمرنوا على لو بريزون دو لانديكاتيف. علي لو فيرب aimer faire les courses. علي يحب ان يفعل التسوق او يعمل التسوق. دونك خاصنا نصرفوا لو فيرب aimer au présent de l'indicatif. دونك الجواب il. علي هي il. علي aime faire les courses. علي يحب التسوق. La deuxième phrase, Nada, le verbe chanter, dans sa chambre. Nada تحب الغناء في غرفتها. ندى تحب الغناء في تغني ندى تغني في غرفتها. ندى chante dans sa chambre. Donc الجواب هو ندى chante dans sa chambre. Le ballon, le verbe rouler, sur le sol. الكرة تلف أو تدور على الأرض. Le ballon roule sur le sol. Le ballon, le sujet هو il, le pronom il. Donc le ballon roule sur le sol. Le ballon roule sur le sol. الكرة تلف على الأرض أو تدور على الأرض. Sami et Nada nager, le verbe nager, depuis 1 heure. Sami و Nada le verbe يسبح، فعل يسبح، منذ ساعة. اللي بغيت نشير ليه هنا عندنا سامي et Nada. دونك عندنا هنا 2 personnes. عندنا سامي ان garçon و ندى اون في، بنت وولد. ملي كيكون عندنا واخا غير 2 personnes كنستعملوا لو برونون بيرسونيل il ولا elle. il avec s ولا elle avec s. بويسكو هنا عندنا ولد وبنت ديما كناخذوا الولد لو غارسون، كنتبازاو على لو ماسكولين. الا كانوا عندنا 2 في كنستعملوا elle avec s. الا كانوا عندنا 2 غارسون جوج الاولاد كنستعملوا il avec s. في هذه الحاله عندنا ان غارسون اي اون في، ولد وبنت، نستعمل il avec s. Donc il nage depuis 1 heure. Sami et Nada nagent depuis 1 heure. سامي وندى يسبحان منذ ساعة. الجواب هو nage avec ENT à la fin, pluriel. Il avec S, le 3e personne du pluriel. آخر جملة, la dernière phrase. La marchande pèse les tomates. التاجرة تزن الطماطم. La marchande, donc غنستعملوا le pronom elle au 3e personne du singulier. Elle pèse les tomates. La marchande pèse les tomates. التاجرة تزن الطماطم. بهذا كنكونوا وصلنا للنهاية ديال الدرس ديال اليوم. كنتمنى انه يكون نال الاعجاب ديالكم، والسلام عليكم.